اسلام عليڪم ويورس، مان آهيان جواد احمد ۽ توسان ڏکندي پيا ميڊا YouTube channel G D Sindhi. اميد ڪن ٿا توسان سڀ ٺيڪ ٺاڪ هوسو. بسم الله پڙھ ڪي ادا نوان ويلاگ ڪريندي پيون شروع. ويورس هيلي اسان اڄ ويندي پيون هيلي اٺان بجا گاڏي پيا. بڙي اڇي بات ڪهي آپ. اڳلي مان جيڪا ان کان پهلو واري ويڊيو آئي ان مان توکي ٻڌايو نه ته بوتلان گهنسون اهي بڪ ڪرايان سي رات گهن آئي سي اهي به اڄ ڳوٺ چاوي سون پنهنجو. سمجھ رهي هو. مهمان تائي اسن جيڪي مهندي جي رات اسن ان کي پلائي سون. هي سڄا سامان ۽ صداقتي ويندا پيا اسان لاء گڏ. ۽ صداقت مذاق صداقت ڪونهي پيا ويندا صداقت ول وڏا آهي نه اسان سڀ ڏي گهر چون ول گهر چ ٻسي گهر جي سار سنڀال لهسي تڏهن پاس. سر السلام عليڪم. ڪهڙا حال آهن خير اٿو صحيح آهي شڪر الله ها شڪر آهي. هلي اسان نڪرڻ چڪيون ويندو پيون ڳوٺ. ویورز ابھی هم اپني منزل کی طرف روانا. ويورز هلي اسان اپني منزل جي طرف روانا ٿي گيون. توسان جيسي ٽائيم ليپس انجوائي ڪرو. ويورز هلي اسان پڳيون هتي سي اين جي. منهن سي سوپاري نڪال ڪي بات ڪر. سي اين جي. ويورز اي هي گاڏي اي هن اسان ويندي پيون ڳوٺ چينل تي هلي کڙيون اي سڌا روڊ اسان جي ڳوٺ جي طرف ويندا پيا سڌا اوڏانهن ويسي اسان جي ڳوٺي اين روڊ تي هي هن اڳتي جيڪا معلومات هجي اها توسان لاء شيئر ڪري سان اي پاسينجر چڙهندي پيا آهن ڇت تي. هي اسان جي گاڏي آهي جنهن تي اسان ويندي پيون ڳوٺ. آندا پيا پر سڏڻ يس. مولا علي هي ورس هيڙي ٺاهيندا پيا هار. ويورس ابھی هم اپني گاؤں ۾ انٽر هو چڪي هين يي سامني لوگ بيٺي هين. يي ساري لوگ. ويورس اسان هيلي پڄي گيون هيلي ڳوٺ. هي سڄا سامان پيا ٿيا ڪجهه اندر ڪمري چي ڪجهه اي هي ۽ ميري پڇو بيٺا خرم نواز ڪيئن خرم آ. اسان هلي آيون چنڊ مراد تي پاڻي ڀرڻ جي لاء اسان پيندي ئي اچون آهيون نه مٺا پاڻي ۽ سامهون هي درگاهه آهي چنڊ مراد آقا علي نواز ڀريندا پيا پاڻي. فائنلي جناب هيولي اسان پهتيون ٿا ڪراچي هوٽل تي سامان گهرڻ لاء صداقت ۽ ڪاڪا علي نواز مائي صدام اندر ئي آهي اٽي دا آرڊر ڏيڻ ۽ سامان دا آرڊر ڏيڻ چاء تي ول گهر ويسون ٽڪل اسان ڪهڙا ڪهڙا سامان گڌا آهي. ها فائنلي جناب هم ني ويورز هيولي اسان سامان گهن ڇڙيا آهي هي صداقت صاحب لکلائي ٿي اي بلب ني اي اٽا چاول ني اي سامان ني. صدام هيلي سامان گهن ڇڙيا ۽ هن مائي ڪاڪا چاتي وڃو سامان اپني گهر ۽ پنهنجي صداقت ۽ اي پنج بلبن اي تار اي انهن جي پيسي جلدي ڪر موڪلو واٽس. جميل ۽ صدام اپني جان شروعات ڪرائي.